بلوچ ءَ، شما چارگے عمر بن احسان یوٹیوب چینل ءَ۔ مرچی پدا ما یک ویڈیو گنا حاضر ایں۔ اے ویڈیو فٹبال ءِ حوالہ ءِ سر ءَ، پرتگال ءِ میچ ءَ مرچی پرتگال ءَ سے گول داتا۔ لیاری ءِ تو کوام ڈول کوام سرنا بیتا، شمارا اندازہ نہیں۔ انچو کلپ ءِ توکا شما چارگے بھی شور شرابے۔ اے کلپ ءِ اینڈ ءَ مطلب پورا کلپ ءَ پیش دارنا کہ کوام سرنا ڈول بیتا۔ لیاری ہر جاگہ اسکرین لگتا، گراؤنڈ گوشے، گلی گوشے، کوچہ گوشے، ہر جاگہ لیاری اسکرین جتا۔ انچو لگے کہ گتر لیاری ءِ توکا ہی ہتکا اور فٹبال ءِ کوام جکشن۔ اور خاص کر مرچی تو باز امپورٹنٹ میچ بیگے شپے 12 بجے ٹیما برازیل ءِ۔ اور برازیل ءِ شائقین انچو بازاں کہ ادا کہ ہاں گلیانی توکا جھنڈا گونے آں ترگے آں برازیل ءِ شائقین۔ اور مرچی شپے 12 بجے میچ بھی باز امپورٹنٹ ہے اور انگے میچ سک باز امپورٹنٹ بیتا کہ سے گول اور 3-1 ءَ چے میچ بھی باز زبردست بیتا۔ پہلا گول پلنٹی داتگے اور مردمانی کوام تالی، کوام ناچ، کوام سرنا لگتا۔ ادا ہرچ گلی ءِ توکا، ہر کوچہ ءِ توکا یک اسکرینے ضرور لگتا۔ اے خالی لیاری نا، بلوچ ءِ ہرچ علاقہ ءِ توکا اسکرین لگتا۔ گلمار ءِ کلے یا ملیر ءِ کنے یا ماری پورے کنے، درسے جاگہ اسکرین لگتگاں۔ اور اے ویڈیو ءِ توکا ما انچو بھی اینڈ ءَ کلپ ءَ شمارا پورا پیش دارنا کہ چونے ناچ بیگے، کوام سرنا بیگے۔ اور لیاری والا چکا چاہنے والے فٹبال ءِ۔ اگر ہے کاش ہمیں ورلڈ کپ ءَ لیبے وقت چے دریا بیتگا تا۔ منی براتاناں کہ اے ویڈیو انچو شما چارتے، اگر دوست بیت تو ایشی لائک، شیئر اور چینل سبسکرائب ضرور بکنا۔ وشی دگہ ویڈیو میں انشاءاللہ ملنے اور ویڈیو انجوائے بکنے، ویڈیو کلپ ضرور بچارے۔